پتوں سݨینے، اگر تہاکوں ڳالھیں سݨینے، اگر واقعات سݨینے، اگر تفسیر دے نکات سݨینے، اگر ائمہ دے اقوال تہاکوں سݨینے، محدثین کرام دیاں سیرتاں دے نکات تے واقعات تہاکوں، صرف محض ایں وجہ واسطے تاکہ تساں سمجھو اور دل دی تختی دے اتے لکھو۔ سبحان اللہ۔ دین سمجھݨ واسطے، سمجھ کے ول ٻولو۔ ایں وجہ واسطے ساݙے بزرگ فرمیندے، پہلے تولو۔ سبحان اللہ۔ یا تاں پہلے ٻول گھنے، ول تول گھنے۔ او اتنا نہ یار، پھٻدا نہ نہیں، جچدا نہ۔ میں ایویں کرنا جیویں سے بڑا نہیں رکھساں، ڳالھیں کیتی رکھساں۔ مگر میں کوشش ایہو کجھ کریساں، یا قرآن والے ورقے ولیساں یا محمد دے فرمان والے ورقے۔ سبحان اللہ۔ بس ایہو تہاݙا ایہو لہجہ جیڑھا ایویں نیما نیما سبحان اللہ، میکوں ایہو ݙتی رکھنا۔ ایندے اندر تہاݙی توجہ میری طرف تھئی رہسی، میکوں بڑا مزہ آسی، بڑی چس آسی، بڑا میکوں سکون ملدے۔ میں ضروری کائنی آہدا کہ میں دھاڑ دھاڑ کوں پسند کراں، دھاڑ دھاڑ دا قائل میں خود وی کائنی۔ میں اپݨے ہک گھنٹے دے اندر کہیں کاکے کوں اڄ تک کائنی آکھیا میں سبحان اللہ آکھݨا۔ ویسے ہی ابا جی ہوراں میرے تے پابندی لائی ہے کہ سبحان اللہ نہ آکھو جی۔ میں ابا جی دی خدمت تے چڑھ ڳیا، میں کہ بندے سبحان اللہ آکھویندے زور دا، ہتھ چا تے سبحان اللہ آکھو۔ او آکھویندے، میں کیوں نہ آکھواں؟ ابا جی نے فرمایا، اپݨی زبان وچ چس پیدا کر۔ تیݙی منہ وچوں، زبان وچوں جملہ نکلے، ٻئے دے دل وچ گپے آپے آندے۔ ہاں، کوشش کیتا کرو، کوشش کیتا کرو۔ اے جݙݨ کوئی شخص تہاݙی محفل وچ نہیں پیا ٻولیندا نا، مجمع کوں نہ آکھو تساں بے ذوق ہیوے، اپݨی اصلاح کرو، ساݙے وچ کوئی کمی نہیں۔ ساݙے نعت خوان جیڑھے نعت پڑھ گھندن، ول بعد وچ آہدن تہاݙی محفل ذوق نہیں، مطلب اے نہ کہہ۔ انہاں the term ٻئی ہے۔ او مشیناں محتاج ہی انہاں دے۔ اݙے بارش تے تو کڑے مشیناں چلدیاں نہ۔ انہاں مشیناں دے پیسے بند کرے تو مشیناں بند کرے۔ اے ہو، ٻالو، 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 ٻالو۔ شکر ہے سمجھ ڳئے، چھی دفعہ سمجھ ڳئے۔ انہاں کوں کٹھا کرو، انہاں کوں سدھا ایݙے ٻلھاؤ۔ ایݙے آ پتر، ایݙے آ۔ اتھوں آ، ٻولݨا شولݨا نہیں بیٹا، ٹھیک ہے بیٹا؟ خاموشی نال سݨ، استاد ہوراں ٻیٹھے۔ ادب سکھو۔ سرکار دا پاک فرمان ہے، الدین کلہ ادب، جیندے پلے ادب ہوسی، ہوندے پلے محمد دا دین ہوسی۔ اے ادب دیاں محفلاں ہن۔ بے شک۔ اتنی وݙی محفل ہے کہ دنیا دیاں ساریاں محفلاں ہیچ ہن۔ سب توں بلند جیڑھی محفل ہے نا، او میرے آقا کریم دے ذکر پاک دی محفل۔ اے صرف تساں روزانہ دے معمول دے مطابق محفل وچ نہیں آئے ٻیٹھے، تساں اپݨے نبی دی محفل وچ آئے۔ اور آقا کریم دے ذکر پاک دی محفل وچ آوݨ دے بڑے انداز ہن، بڑے پیارے انداز ہن، تہذیب ہووݨی چاہیدی ہے تاکہ پتہ چلے۔ اگر ایں محلے وچوں، ایں بازار وچوں کوئی عیسائی لنگھ پوے، ہندو لنگھ پوے، سکھ لنگھ پوے، کوئی پادری لنگھ پوے، ساݙے صرف ٻاہݨ دے انداز کوں ݙیکھے کہ نبی دے غلام کیسے احسن انداز وچ صرف اپݨے نبی دا ذکر سݨدے ٻیٹھے نے ہک مولوی دی زبان وچوں۔ او یارو، جیڑھا مولوی دی زبان وچوں ذکر سݨدے ٹائم دے اتے لوگ اتنی تہذیب وچ ٻیٹھے ہن، سبحان اللہ۔ کیا ساݙے دین کول متاثر نہ تھی؟ اوندے دل وچ آقا کریم دی ذات پاک دی دین دی محبت پیدا نہ تھی؟ اساں لوگاں کوں کیا پیغام ݙیوݨا؟ اساں لوگاں کوں صرف آقا کریم دی ذکر پاک دی محفل دا اے پیغام نہیں ݙیوݨا کہ اساں صرف 12 ربیع الاول شریف کوں جلوس کڈھ گھنݨے تے ہتھ چا تے ساری ݙیہاڑ بازار بھڄݨے، ظہر دے ٹائم تے گھر جاݨا۔ کیا ہے غلامی رسول میں موت بھی قبول ہے، نماز ڄݨے تھکے ہوئے۔ کوئی فائدہ نہیں تیرے جھنڈے چاوݨ، کوئی فائدہ نہیں تیرے بازار نعرے لاوݨ۔ اساں ایݙے اللہ دی قسم نبی دی ذات پاک دی محبت وچ گم تھی چکے ہیں۔ اساں آقا کریم دی نعلین مبارک دا جیڑھا عکس ہے نا، اساں متھے تے جھومر بݨا تے، اساں ٹکا بݨا ݙتے۔ متھے دے اتے نبی دی نعلین اقدس دا عکس شبیہ متھے تے لٹکا ݙتے۔ تلے ݙیکھو جو میرے خیال اے چھلی مچھی کھڑی۔ اے ٹنگے چا تے نبی دی نعلین دا عکس سر تے ٹنگ چھوڑیندے، لہاوے چا تے نبی دی سنت کوں قتل چھوڑیندے۔ ایکوں عاشق رسول؟ ساݙی حالت کیا ہے؟ اساں نہ چاہنا اپݨے گھر دی چھت دے اتے اساں 2.5 گز دا نبی دی نعلین مبارک دا اور آقا کریم دے ولادت باسعادت دا او جھنڈا لا ݙینے، 2.5 گز دا کپڑا ساݙے کوٹھے دی چھت دے اتے جھنڈے دی صورت لہراندا کھڑے۔ گھر وچ حالت ہے، ساݙی دھی دے سر تے بوچھݨ ڳئے۔ ساݙی حالت اے ہے، ساݙی حالت اے ہے، پیراں چ جتی پاتی ہے نا اساں، جتی، پیراں چ جتی اساں 12000 دی پا گھدی ہے، 18000 دی پا گھدی ہے، 22000 دی جتی اساں پا گھدی ہے۔ پیراں وچ جتی پاوݨی آئی ہے تاں 18000 دی پا گھدی ہے۔ نسی پاتی تاں 35 روپے دی سر تے ٹوپی نسی پاتی۔ اللہ۔ اللہ۔ تہاݙی ڳل وچ ٹائی نہ ہووے نا، تہاکوں سکول وچ انٹر نہیں تھیوݨ ݙیندے، آہدن تہاݙی یونیفارم پوری نہیں۔ آقا کریم دے ذکر پاک دی محفل اتنی بے جا ہے، اتھاں جیویں مرضی آوے آؤ۔ اساں سرکار دی سیرت کوں ݙیکھݨے اور اپݨے آپ اتے ڈھالݨے کہ آقا کریم دی سیرت طیبہ دے اتے اساں زندگی کیویں گزاریں۔ 1450 سال گزر چکے ہیں۔ اگر کوئی سکھ، ہندو، پادری ساݙے کول سبق گھنے، ایہو سبق گھنسی۔ او سکھ ٻیٹھے پروں حکیم، اوندی ایہو جیڑھی ہے۔ ہے نا؟ ٻولو، ہے نا؟ او سکھ تیں کیوں نہیں کپوائی؟ کیوں نہیں کٹوائی؟ تیں فرنچ کیوں نہیں کروائی؟ ڈیزائن کیوں نہیں کروایا تیں؟ آہدے میرے گرو آکھیا نہ کپوائیں۔ اوندے گرو کیوں نہیں کپوائی؟ ساݙا نبی ہے۔ اساں نبی دا کلمہ۔ کیا اساں اپݨے نبی نال ایویں وفا کریسوں؟ روڈ دے اتے نا بچے اکثر سکول چلے ویندے۔ جیڑھے سکول وچ ویندے پئے ہوئے نا، اللہ دی قسم تساں ہوٹل تے ٻیٹھو تاں پتہ لڳ ویندے ٻال سکول ویندے پئے۔ اے تہاکوں کیویں پتہ لڳدے ٻال سکول ویندے پئے؟ کیویں پتہ لڳدے؟ انہاں دی کیڑھی علامت ہوندی ہے بھئی تہاکوں پتہ لڳ ویندے سکول ویندے پئے؟ چلو نہیں آکھا سی۔ وردی، بہت اچھے۔ وردی انہاں دی علامت ہے۔ اے اگر او علامت اپݨے آپ دے اتے کریسن تاں تہاکوں پتہ لڳ ویسی اے سکول ویندے۔ اچھا، ہݨ تساں اتنے سیاݨے، تہاکوں اے پتہ لڳ ویسی اے پرائیویٹ دا ہے، سرکاری دا ہے۔ جیڑھلے تساں میلاد اچ آندے پئے وے، تہاݙی کوئی علامت ہے؟ تہاݙی کوئی وردی ہے؟ تہاݙی کوئی یونیفارم ہے؟ ایمان نال ساݙی حالت ہے، اللہ دی قسم، اساں میلاد اچ آنے ہیں۔ بندہ شکوہ ہے ساکوں۔ میں اے شکوہ صرف سنیاں اچ ہی کر سڳداں، یا کمرے اچ کلھے ٻہہ تے رو ہی سڳداں، یا اپݨے اساتذہ، اپݨے علماء دے قدماں اچ کھڑ تے تہاݙی سماعت دے حوالے کر سڳداں۔ اساں جیڑھلے گھروں ٹردے ہیں، اساں سگریٹ منہ اچ پا تے ٹردے ہیں۔ اللہ۔ بیڑا منہ اچ رکھ تے ٹردے ہیں۔ پنڈال دے بالکل نیڑے آوݨ لڳے، ٹنڈا رکڑی تے ہتھ کالے گلاب دی کلولی کر کے ٻیٹھ۔ نہ کیتو ہے کلولی، نہ کیتو وضو۔ بغیر کلولی وضو کیتے آ تے تساں پنڈال وچ ٻہہ ڳئے ہوسے۔ اساں عشاء دی نماز پڑھ تے 3 وڄے تک محفل بݨائی۔ ہاں، نعرے مروسے، ہاں، گجوسے، ڳلے سویرے درد کردے، غرارے ودے کریندے آندے، ارتھروسین دے۔ سارے ڳلے چھلوا، چھلوا، چھلوا تے نہ گولیاں گولیاں کھا تے۔ تہاݙی حالت ہے، تساں وݙے ویلے ہوٹل دے اتے ٻہہ تے ایہو کجھ آکھیا، رات مولوی چس نہ کیتی ہئی، وضو تہاکوں کائنا ہئی، چس قرآن وچ۔ سرکار دے ذکر پاک دی محفل وچ آؤ نا، ایں انداز وچ آؤ، تہاݙے سر دے اتے ٹوپی ہووے، تہاݙے ہتھ وچ تسبیح ہووے، تہاݙے جسم اتے خوشبو ہووے، آوݨ والے کوں پتہ چلے۔ جیڑھا بچہ با ادب تھی تے ویندا پئے، میرے خیال ہے جیڑھی محلے وچ میلاد تھیندی پئی ہے، اے ٻاہر اݙائی پیا ہے۔ سبحان اللہ۔ آوݨ والے بندے کوں بھی اتنا پتہ چل ونڄے کہ سرکار دے ذکر سماعت دی، اقدس دی سماعت واسطے ویندا پئے۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سائیں، جیڑھے سرکار دی پاک بارگاہ وچ ٻہندے ہن، ٻہݨ دا انداز کیا ہوندا ہئی؟ ہائے ہائے۔ سرکار دا اتنے وݙے قربت وچ رہوݨ والا جوان، اور آقا کریم دی ذات پاک دا سب توں پہلے کلمہ پڑھݨ دا اعزاز حاصل کرݨ والی شخصیت، جیڑھے آقا دے قرب وچ ٻہندے ہن، نبی دے قریب ٻہندے ہن، آقا سائیں دی خدمت اقدس وچ ٻہندے ہن، اپݨے منہ وچ پتھر رکھ تے ٻہندے ہن۔ کئی شخص پچھا، اتنی وݙی جناب وچ ٻہہ کے تساں اپݨے منہ وچ پتھر رکھ تے کیوں ٻہندے وے چھوٹے چھوٹے؟ آپ نے فرمایا، متݨ ٻولاں، آواز اچی تھی ونڄے، کݙاہیں میݙے سائیں کوں تکلیف۔ اللہ۔ سفر رلے، حضر رلے، ٻہوݨا رلے، کھاوݨا رلے، ٹرݨا رلے، پیوݨا رلے۔ آقا کریم دی ذات پاک دے گھاٹے یار ہیں، نبی دے قریب والے دوست ہیں۔ مگر ادب کتنا کہ اچا نہیں ٻولیندے۔ اگر درود شریف پڑھدے ہو گا۔ تساں وی پاسوں تھی۔ اللہم صل علی سیدنا مولانا محمد۔ تھوڑا تھوڑا ایں اڳے تھی، ہور جگہ ہوندی ہے نا تھوڑی۔ درود شریف پڑھو، اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ اساں مولوی ہوں نا پنڈ آلے، تساں نعرے مرویندے۔ تساں ہݨ سارے نیڑے تھی آوے، تہاݙی شان وچ میں نعرہ چا مروینا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار یار۔ نعرۂ حیدری۔ یا علی۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ سبحان اللہ۔ مولوی ہوندا ہی چنڳا او ہے جیڑھا لا یحسد من فوقہ، جیڑھا دل وچ حسد نہ رکھے۔ او بھلا کوئی مولوی جیڑھا دل وچ حسد رکھے، سرائیکی آہدن ساݙے، ساݙی ٹھک تہاݙے نال ہے۔ اساں 6 گھنٹے ٻیٹھے رہندے، تساں ہک ہی نہ ہو، اساں تقریر درختاں کوں سݨدے۔ اے تہاݙے نال ساݙی عزت ہے، ورنہ تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا، تیرے عشق نے بنایا میری زندگی فساد۔ تساں لوگ ساکوں پرائرٹی ݙیندے وے، تساں لوگ ساکوں عزت ݙیندے وے، تساں لوگ ساکوں فیموس کریندے وے، ساکوں مشہور کریندے وے، تساں لوگ ساکوں انٹروڈیوس کرویندے وے، ساݙے تعارف لوگ تساں کرویندے وے، ورنہ اساں تاں کہیں کھاتے دے کہیں، اساں تاں ہک مسیت دے نال ہک حجرہ ہوندے، اساں ہوندے وچ چھتے پئے ہوندے، ہوندے وچ لکے پئے ہوندے، ساکوں کون ݙے؟ اے تاں ذریعہ کتھائیں کتاب دے ورقے ولیندے نقل مار تے تساں ݙیندے وے، ول آکھ ݙیندے وے، آہدے وے ڈاکٹر بلال صاحب ہوݨی تہاکوں سݙیندے پئن، چلو بھئی، حاجی عباس صاحب وی تہاکوں سݙیندے پئن، چلو بھئی پہنچ۔ او جیڑھے ول اتھاں آ ڳئے تے ول جیڑھی واہ واہ ٹھک بݨ ڳئے۔ اساں ہی آکھ ݙتا بھئی میݙے پروگرام جلال پور پیر آلے تک ہن۔ ول اساں جیڑھے گݙی تے ٻاہندے ہیں، ول اساں تھݙوں فوٹو چھک تے اتے سٹیندے ہیں، جلال پور میں پروگرام پڑھتے ہوئے۔ ول جیڑھے لنگر آ ڳیا ول کھاتے ہوئے۔ ول جیڑھے ویندا پیا ول جاتے۔ کیا پتہ فوٹو سیشن ہے، تیری حاضری لڳ ڳئی، ٻڈھے غیر حاضر ہو۔ اللہ، اللہ۔ اللہ۔ کیا پتہ؟ او پہلے ہئی نیکی کر، تے ہݨ ایف بی ٻیٹھا۔ قبول تھیوے بھاویں۔ ریاکاری کوں چھوڑو، ݙکھاوے کوں چھوڑو، تصنع کوں چھوڑو، بناوٹ کوں چھوڑو۔ اقبال فرماتے، مٹا دے اپنی ہستی کو گر کچھ مرتبہ چاہیے، دانہ خاک میں مل کر گل گلزار ہوتا۔ اپݨی کیفیت بدلو، اپݨی حالت پڑھو، اپݨے آپ کوں آقا کریم دیاں سنتاں وچ ڈھالو۔ لوگ تہاکوں ݙیکھ تے متاثر تھی تے محمد دا کلمہ پڑھ ڳئے۔ لوگ تہاکوں اے نہ آکھن توں کون ہے، نہ، اپݨی سیرت، اپݨے کردار کوں اتنا اعلیٰ کرو، لوگ صرف ݙیکھن آکھن ہاں محمد دے غلام۔ سبحان اللہ۔ زکوٰۃ دے تابعدار ایں ہوندے۔ او صرف ضروری نہیں کہ تساں محفلاں وچ ڄاݨے ونڄو، نہیں، تساں جیڑھے ہٹی تے ٻیٹھے ہو، اوں ویلے اپݨے پاک نبی دی ذات پاک دا گلہ نہ کرو۔ اوئے مسلمان سود ٻیٹھے کھاویں۔ اللہ اکبر۔ ݙنڈی ٻیٹھے مارے۔ اے جیڑھے فروٹ ݙکھیندے، اوں ویلے کجھ ہوندے، جیڑھے شاپر دا گھر ونڄ کھولے، اوں ویلے کجھ ہوندے، ایں نبی دے غلام ہوندے۔ اللہ اکبر۔ گلہ کیندا تھیسی، شکوہ کیندا تھیسی؟ ساݙے نبی دا۔ بلکہ عیسائی آکھسن، اوئے آؤ ساݙے کول آؤ گھنݨ واسطے۔ مسلمان ہر معاملے چ ݙنڈی مریندے وے۔ اساں بھاویں تہاݙے نبی دا کلمہ نہیں پڑھدے، بھاویں اساں اہل کتاب ہیں، عیسائی ہیں، پر اساں چیز ہک۔ ٻڈدے مر نہ ڳئے۔ صرف میلاد تک محدود نہ رکھو نبی دی شریعت مبارکہ کوں۔ دنیا دا کوئی شعبہ ایسا کائنی جتھاں میرے محمد دی شریعت تے نظام۔ کمال، کمال۔ ساݙا چیئرمین ہے غلہ منڈی دے اندر نا، او آڑھتی ہے، بزنس ہے، کاروبار۔ مطلب کہیں کہیں ویلے جمعہ دے اتے آندے ول تھوڑی جہی گپ شپ لیندے۔ آہدے میں سندھ اچ نا کاروبار کرینا کرائے نال، ہندو نال۔ میکوں نا 7 سالاں بعد فون آ ڳیا۔ ہے نا؟ 7 سالاں بعد فون آ ڳیا۔ 7 سالاں بعد جیڑھے فون آیا، میکوں آہدے، توں منشی کول ٻیٹھے ہو؟ میں کہیا، جی منشی کول ٻیٹھا۔ میکوں آہدے، اوکوں آکھو فلانے سن دا حساب کھولے۔ او فلانے سن دا جیڑھا انہیں حساب کھلوایا نا، تاں اوندے اندر کوئی 70,000 روپیہ ساݙا اݙاہیں ڳیا ودا، ساکوں پتہ نہیں۔ اتے جلدی کرو، حساب سدھا کر گھنو، میݙا تہاݙے کول اے ہے پیا رقم، اگر تساں آکھو تاں میں ایݙے ٹرانسفر کر ݙینا، اگر تساں آکھو تاں کوئی جنس ݙے ݙینا، مگر میں حساب پھرولے ہݨ میکوں پتہ لڳے۔ او چیئرمین دنیا دار لوگ ہن نا، او میکوں پیا آہدے پیر سئیں، کراڑ ایویں کریندے؟ میں کہیا بس کراڑ کریندے۔ ہائے ہائے، اللہ اکبر۔ اساں کون ہیں؟ بس اکھ چکی نہیں، تمبالو غرق۔ کیویں ڄݨے ماری پھٹی لئی ہے۔ ہکوں نبی دا غلام آہدن، ہکوں سرکار دی تابعداری آہدن، ہکوں سرکار دی فرمانبرداری آہدن۔ اقبال ٻیٹھا فرمیندے، زبان سے کہہ بھی دیا لا الہ الا اللہ تو کیا حاصل، دل نگاہ مسلمان نہیں تو کچھ۔ اڄ چوک اچ اساں ٻہنے، جتنا محلہ ہے میرے خیال آ، میں اگر چنڳی حسن ظن نال آکھاں چا تاں میرے خیال دے ہندو کراڑ اتھاں کوئی نہ رہندا۔ مگر محلے دی بازار وچ پئے ونڄو، جتنے بچے ٻیٹھے ہوندے، میرے خیال دے اکھ چکدی تاں کائنی کہیں دی عزت توں۔ اللہ۔ ایہ تاں مسلمان ہے۔ اللہ۔ کہ جیندی عزت کوں تساں ݙیہدے پئے وے، تساں کیا سمجھے صرف میں تکی ٻیٹھاں، دیداں پوڑی ٻیٹھاں؟ پترا، جیڑھا کجھ ٻیٹھا پئے کرینے، پیندا کمیٹی پئے۔ تے کمیٹی کھلݨی۔ میکوں نہیں پتہ ہفتے بعد کھلے، مہینے بعد کھلے تے سال دے بعد کھلے، کھلسیا سہی مرݨ توں پہلے پہلے۔ استاد ہوراں پکویندے کھڑے ہن تے اساں ہی پکیندے کھڑے ہیں، من فعل فعل۔ استاد ہوراں سکول اچ ہی پکوا ݙتا ہئی، ٹٹ فار ٹیٹ۔ ڄٹاں ٻنے تے ٻلہا تے پکوا ݙتا ہئی، جیڑھا کجھ وہیسو۔ اکھ چاوݨ توں تے کہیں دی عزت کوں تکݨ توں پہلے ہزار بار سوچیں۔ تیݙے گھر وچ چار رشتے ٻیٹھن، بھیݨ، دھی، ماء، ذال۔ او نہ ہووے کݙاہیں قرض اݙاہیں نہ لا لے۔ اللہ اکبر۔ حضرت امام مالک سرکار کول بابا آ ڳیا، اپݨے دھیاں کوں گھن کے، میرے بچیاں کوں دین اسلام پڑھاؤ۔ آپ نے فرمایا، پڑھاؤں؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، کمرے دے اندر اپݨیاں بیٹیاں کوں ٻلہاؤ اور انہاں دے ہتھ دے اندر سوٹیاں ݙیو ݙو، ݙاکے ݙیو ݙو، ݙنڈے ݙیو ݙو۔ آپ فرمایا، کس واسطے ݙیواں؟ فرمایا، اپݨیاں بیٹیاں کوں آکھ ݙیو، میں حدیث پاک پڑھیساں، مسئلہ سمجھیساں، اگر انہاں کوں کوئی مسئلہ سمجھ نہ آوے، میرے نال ٻولیسن کائنا، سوٹی تے سوٹی مریسن، میکوں پتہ لڳ ویسی، مسئلہ سمجھ نہیں۔ آپ نے فرمایا، سوٹی اتے سوٹی مارݨ دا حکم کیا ہے؟ آپ نے فرمایا، او ہن غیر، میں نہیں چاہتا کہ کہیں غیر دی آواز میرے کن۔ اے شخصیت جیلے مدینۃ الرسول دے اندر حدیث پاک پڑھیندے ہن، ورقے جیلے کتاب دا ولیندے ہن، شاگرد سوال کر ݙتا ہئی اساتذہ کرام دی خدمت دے اندر، تلامذہ دی حیثیت وچ ٻہہ تے، شاگرد بݨ تے آپ دی خدمت تے ڳئے، استاد جی، اتنی وݙے استاد مکرم ہیوے، جݙݨ کتاب دا ورقہ ولیندے وے، ہک کتاب دا جیلے ورقے ولاوݨ the time لڳدے۔ اگر ساݙے کول پچھو تاں اساں تاں پوری کتاب دے ورقے ہی ݙیہاڑے کر چھوڑوں، تے تہاݙا ہک ورقہ ولدے۔ آپ نے فرمایا، تساں میرے ورقے ولاوݨ کوں ݙٹھے، اے نہیں ݙٹھا جیندی بارگاہ وچ ٻیٹھاں، او بارگاہ کتنی اچی۔ میں چاہنا اگر میں کتاب دا ورقہ پلٹاں، ہر کتاب دا ورقہ ولاواں، کݙاہیں کتاب دے ورقے ولاوݨ جیڑھا کھڑکار نکلدے، اگر ایہو کھڑکار میرے نبی کوں تکلیف چا ݙتس، میری ساری زندگی دی کیتی کردی۔ اے ماضی قریب دے اندر سارے لیڈر اتھاں پہنچے، انہاں ہلا گلا مچا ݙتے۔ اے چور آیا تے فلانا آیا تے ڈکیٹ آیا تے ڈکٹیٹر آیا تے سارا کجھ آکھے نے۔ تے او سعودی حکومت کیا کیتے؟ انہاں ہک ہک کوں چݨ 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 تے تا حیات مکے اتے پابندی لا ݙتی، مدینے ونڄݨ تے پابندی لائی نے۔ دھاڑ دھاڑ ٻیٹھے کھڑے نے، کیوں پابندی لائی وے؟ انہاں آکھے ساکوں تہاݙے سیاسی انتقام گھنݨ واسطے اے کجھ حل مسئلہ نہیں کرنا پیا۔ اساں صرف تہاکوں اے سمجھاوݨا چاہنے ہیں، جیڑھی دربار اچ تساں ودے ہوے تے او آئے ودے ہن، تساں لیڈراں کوں ݙٹھے، اے نہیں ݙٹھا کہ دربار کتنی اچی ہے۔ سچ آکھائے کہیں بابے، قدر نبی دا اے کی ڄاݨن دنیا دار کمینے۔ قدر نبی دے ڄاݨݨ والے سو ڳئے وچ مدینے۔ جیڑھی محفل دے اندر اساں موجود ہیں نا، اے نہ سمجھا کہ صرف ساکوں مولوی ݙیہدے کھڑن، نہیں، اے پروگرام لائیو آمنہ دے لال ݙیہدے بیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مشاہدہ فرمیندے بیٹھے۔ سجادیات پاک میں نظرت الی کفی ہذا، میں مصطفیٰ اپݨی امت کوں اڄ وی ایویں ݙیہداں جیویں تساں اپݨیاں ہتھ دیاں لکیراں ݙیہدے۔ سبحان اللہ۔ تے ول اساں سائیں کول جھکے ہیں، سائیں کول اوڈھر ہیں، سائیں دی اکھ توں اساں پوشیدہ تے مخفی ہیں۔ اتنی وݙی جناب وچ ٻہہ کے نا، سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک دی محبت اپݨے دل وچ رکھو، تاکہ اتھوں اٹھی تے جلے ونڄو نا، تہاݙی ذات دے اتے ایندے کجھ نہ کجھ اثرات تاں مرتب ہوون۔ تے بندے تہاݙے کول ہوٹل تے ٻہہ تے پچھن، "اوئے اچانک بدل کیوں آئے؟" او اگر نبی دا فرمان نہیں سݨیا۔ سبحان اللہ۔ اے تو نبی دا فرمان سݨیندے، ہوٹلاں دے ٻہہ مولوی، مولوی کیا؟ او تاں ساکوں پتہ ہے، تساں مولوی دی قدر نہیں کریندے۔ ایویں تاں میں گھنٹہ برداشت کریندے۔ اڳے پچھے جیڑھیاں تساں ساݙیاں تفسیراں پڑھدے وے، خدا سݨدی ہے۔ او تفسیراں ساݙیاں پڑھدے وے، مشین ہی نہیں چھپی۔ تھک القلوب والمرد علی۔ تے تساں جیڑھے ہوٹل تے ٻہندے وے، تساں کوئی مفتی ہوندے وے، منسوب الی المفت ہوندے وے۔ اوں مدرسے چ پڑھ آندے وے، جیندا دروازہ قیامت تک نہیں کھلنا۔ اللہ۔ اچھا، تہاݙے علم دا معیار کیا ہے؟ بابا مر ونڄے، مولوی دا دروازہ کھڑکڑیندے نے، ابا جی مر ڳئے، غسل ݙیوائے۔ وے پیو تیݙا مر ڳئے، جوان وے مولوی، توں متعین کس کا جو ہے؟ تیں صرف شاپ چلاوݨی ہے، بزنس چلاوݨے، تیں بابے دی برات گھنݨی ہے۔ سیدی حضرت مولا علی مشکل کشا، شیر خدا، تاجدار العطا۔ علی سائیں دا ناں کیتم، طبیعت تاں تہاݙی ٹھیک ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بولے، بولے، سبحان اللہ۔ حضرت سیدی مولا علی مشکل کشا سائیں فرمیندے، اللہ سائیں بندے کوں ترے چیزاں ہک دفعہ ݙیندے نے، ول نہیں ݙیندا۔ جوانی ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ حسن ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ اڳلا جملہ دل دی تختی توں لکھا ہے، پیو ماء ہک دفعہ ݙیندے۔ چھوہرو، قدر کرو پیو ماء دی۔ موبائل کوں طلاق ݙتی جیلے گھر پیا ڳیا۔ پیو ماء دی خدمت کیتی۔ 24 گھنٹے تاں ہن نال ویل ݙیوے۔ جیلے پیو ماء دے قدماں چ ونڄ ٻیٹھا، تیری ہناں کوں ٹائم ݙتا۔ تیری کھل کے ٻولیسو، بابے دے سارے ݙینہوار دے ݙکھ مک ویسن۔ بابے کول پچھا ڳیا، تساں ٻڈھے کر لڳے نے؟ فرمایا، جیلے اولاد چھوڑ ݙے۔ سݨن ملان ہے، وݙن دل وچ وٹ ہے، پیو نال ٻولیندا نہیں۔ جف مارݨا ہے۔ کاروبار سود دا ہے، 20 دیگاں چاڑھی کھڑے میلاد واسطے۔ قبول ہے۔ استاداں کول پچھو، سود حرام نہیں؟ حرام نہیں؟ استاداں حرام کیتے؟ میں حرام کیتے؟ تساں جلال پوری حرام کیتے؟ ملتان والے حرام کیتے؟ کئیں آکھے حرام کیتے؟ اللہ۔ کئیں آکھے؟ کئیں آکھے؟ اللہ۔ اے لفظ ٻولݨا پوسی۔ جیڑھا لفظ ٻولوے تاں او ٻولوے تاں۔ سبحان اللہ بالکل نہ ٻولو، اے تہاݙا اپݨا مزاج ہے۔ مگر کئیں کیتے حرام؟ اللہ۔ اللہ۔ اللہ دی ذات پاک آکھے نا حرام ہے۔ ایہ سرائیکی جگہ ہے۔ اللہ سائیں آکھے نہ کھوائے نا۔ اللہ سائیں آکھے نا، نہ کھوائے۔ اللہ سائیں ٻئے مقام تے فرمائے شراب نہ پیوائے۔ اللہ سائیں آکھے نا۔ اللہ ٻئے مقام تے فرمائے یتیماں دا مال ہی نہ کھوائے۔ یتیماں توں مال توں کئیں ہٹ کے؟ اللہ۔ سود توں کئیں ہٹ کے؟ اللہ۔ شراب پیوݨ توں کئیں ہٹ کے؟ اللہ۔ طبیعت خراب تھی ڳئی، چاچے ڈاکٹر کول چلے ڳئے، چاچے ڈاکٹر 4-5 گھنٹے بعد ٹیسٹ میسٹ کر تے فائل بݨا تے ساݙے ہتھ ݙتی چا۔ انہاں آکھیا، بھائی، اپݨے بابے کوں مکھݨ نہ پیا کھواویں۔ کیوں؟ جݨے وال تھئے کھڑن بند، ادھا وال کھلا ہے، او نہ ہووے کݙے مکھݨ کھاوے تے شکنائی ہے، شکنائی ہے، کݙے مر نہ ونڄے، نہ پیا کھواویں۔ مکھݨ حرام ہے۔ کئیں ہٹ کے؟ کیلا حرام ہے۔ کئیں ہٹ کے؟ سیب حرام ہے۔ کئیں ہٹ کے؟ چاول حرام ہے۔ کئیں ہٹ کے؟ میٹ حرام ہے۔ گوشت حرام ہے۔ کئیں ہٹ کے؟ ڈاکٹر حلال توں ہٹ کے رک ویندے۔ سبحان اللہ۔ ڈاکٹر حرام توں ہٹ کے رک ڳئے وے۔ رب حرام توں روکے، لڳ جاندی۔ اڄ پچھدے ٻیٹھے وے کہ قہر کیوں وسینے، مہنگائی کیوں تھی ڳئی ہے؟ او ذات خداوندی دی طرفوں 1400 سال پہلے اعلان تھی ڳئے، ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا۔ میں خدا 1400 سال پہلے آکھ ݙتے، جݙݨ تساں میݙے ذکر توں منہ مڑیندے پئے وے، میݙے یار نال تعلق تروڑیندے پئے وے، جے میں تہاݙی معیشت، تہاݙا کاروبار تنگ نہ کراں، میکوں ہی محمد دا نبی۔ سبحان اللہ۔ کوئی مہنگائی نہیں آسی، کہیں نہیں کیتی تے نہ لوہار کیتی ہے، نہ چودھریاں کیتی ہے، نہ ارائیاں کیتی ہے، نہ ڄٹاں کیتی ہے، نہ جتیالیاں کیتی ہے۔ اے مہنگائی ساݙے کرتوت توں تھئی ہے۔ اللہ دے ذکر توں منہ تساں موڑے، رزق دی قدر تساں نہیں کیتی، اساں نہیں کیتی۔ اڄ ٹکر، اڄ رزق چھکے تے رب دی ذات پاک رکھ ݙتے۔ مہنگائی اتنی تھی ڳئی ہے، ساݙی پہنچ توں دور ہے۔ ٹماٹر نے حشر کیا کیتے تے، وصل نے حشر کیا کیتے تے، مرچاں نے حشر کیا کیتے تے، گھیو نے حشر کیا۔ اڄ سارے مسلمان ٻیٹھے ہیں، جیڑھا لنگر چل ویسی، ایویں ذریعے آدھے گیٹ کولوں ݙکھائے تے تلے کرا کتنے پئے، ڈھانڈے کھا ڳئے، جانور کھا ڳئے، چوپائے کھا ڳئے، ڈھانڈا ای بندر اچ گھا کھڑا کھاندا ہوئے، اوہی نتھے مار مار تے بھوں ٻاہر کڈھ سٹے۔ تساں تھال اچوں کھاندے ٻیٹھے ہو، تساں ہی لنگر ٻاہر کڈھ گھتو، جانوراں تے بندے چ فرق کیا ہے؟ اے لقمہ تلے ڈٹھا ہویا داݨا، ہک چاول دا داݨا، اے اللہ دی پاک بارگاہ چڑھ ڳئے، اللہ بے قدرے کوں ݙتے، جیکوں قدر ہی کائنی۔ میں ونڄ تیری عزت کریساں۔ انہاں تیری عزت نہیں کیتی نا، کہنا فرمایا انہاں دی پہنچ توں ہݨ دور کر ݙیساں۔ ہݨ صرف دیکھ سݨدے تے رہ ڳئے۔ اڄ حالت۔ اے عمر بن خطاب ہن۔ ملک شام دے اندر جیلے پہنچے، انہاں سارے متفقہ طور تے ہک فیصلہ کیتا عیسائیاں، کہ عمر سئیں کوں ساݙے سامݨے روٹی کھاوے چا، اساں انہاں نال صلح کروں۔ ساݙے سامݨے صرف روٹی کھاوے۔ کہیں شخص انہاں کوں پچھا، عمر کوں کیوں آکھے بھئی ساݙے سامݨے روٹی کھا؟ انہاں آکھیا، اساں پتہ ہے اساں کیوں آکھے؟ انہاں آکھیا، کیوں آکھے؟ انہاں آکھیا، اے چریندا ہئی بھیݙاں، اے چریندا ہئی ٻکریاں، اے چریندا ہئی ڳئیں، اے چریندا ہئی اٹھ، رہندا ہئی جنگل ہے۔ او جیڑھے بھیݙاں، ڳئیں، ٻکریاں چریندے ہن، تے اڄ او بݨ ڳئے امیر المومنین۔ ݙیکھݨا چاہندے بھئی کوئی کھاوݨ دا ہی چڄ ہی نہیں۔ یعنی ڄٹاں کوں کھاوݨ دا چڄ نہیں ہوندا۔